في الكثيرين يتكلمون او لا يعترفون ايضا عن شعر التفعيله، فهل هالشيء مع انه جميل جدا، لكن هل الخطا موجود من الذائقة او في التجديد؟ وين الخطا؟ ولا يوجد خطأ. هي قصيدة التفعيلة مستنبطة من القصيدة النبطية، القصيدة النبطية مستنبطة من القصيدة العمودية الفصيحة، وهكذا هي الحياة، يعني تتطور الحياة وكذلك تتطور القصيدة. الآن قصيدة التفعيلة أنا هسه أجيب لك مثال عليها، عليك بالذات، أنت أحلى من القصيدة. شكرا. أنت أحلى من القصيدة وأحلى كلمة بدفتري، أنت شمس الله ومشت علقة حقك يا شمسنا تبختري. وتصوري ايش قد انت حلوة، تصوري انت احلى من البنات، والبنات بشوفتك ردا قري. لو اكو قيس بعصرنا كان ليلى العامري. صح لسانك. بعد هذا الكلام الحلو خلينا نرجع لناصر ومع متسابقنا الاهدل. وصل معنا الشاعر.